بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ شرپداراں، ریڈیو زرگوات ءِ مراگش گلگدار ءَ شمئے مہماندار زاہد دشتی ساڑی انت۔ شرپداراں، انچو کہ مراگش ءَ ما وتی سرحال مئے بلوچ زبان بی، کلچر بی، ہسٹری بی، تاریخ بی، و بلوچستان ءِ کجام بھی پڑا سیادی داروکیں ہما مزن نامیں شخصیتاں وتی مراگش ءِ توکا ہوار کنیں، آہانی تجربہ و زانتاں شمارا سر کنگ ءِ جہدے کنیں، پرچہ کہ اے واجہانی کرد پہ زبان ءَ، پہ کلچر ءَ، پہ بلوچستان ءَ، پہ ڈگار ءَ ہر پڑا آہاں ستا کرزاں۔ ہمے وڑا شرپداراں، مروچی مئے مراگش گلگدار ءَ بلوچی نثر ءِ حوالہ یا بلوچ لٹریچر ءِ حوالہ یک مزنیں نامے کہ آ تعارف و پجار ءِ محتاج نہ انت، مروچی گوں ما ساڑی انت، واجہ منیر احمد بادینی صاحب۔ واجہ وش اتکے مراگش ءَ۔ مہربانی، منتوار۔ واجہ منیر احمد صاحب ءِ کرد ستا کرزی و آئی ءِ تعارف ما کت نہ کنیں، بلے لہتیں واجہ ءِ کتاباں خوبصورت انت کہ ما آہانی ذکر ءَ بکنیں۔ شال ءِ گلیں بازار، بہشت و دوزہ، آخر زمان، محشر، پل صراط و 115 چہ گیش واجہ ءِ کتاب گیشتر ناولاں چاپ بوتگاں و افسانہ ہم چاپ بوتگ و در کسے اگاں ما واجہ ءِ کتابانی نام بہ منی زندگانی نامک، فلسفہ ءِ تہلی و وشی، نفسیات ءِ مہر و بے مہری، لبزانک چی، گدار نویسی، ازم و منی سرگوست۔ واجہ ءِ کتابانی مزنیں لڑے کہ ما درستاں گوشت نہ کنیں۔ مروچی مئے وشبھتی انت کہ واجہ گوں ما ساڑی انت و واجہ ما گیشیں جست و پرس کنیں۔ انچو کہ شرپداراں، مروچی مئے سرحال فلسفہ، نفسیات و لبزانک ءِ نیاما سیادی انت کہ فلسفہ، نفسیات و لبزانک وت ما وتا چنچو نزیکی کناں و اے بابت ءَ واجہ منیر احمد بادینی ءِ ناولانی توکا نفسیات ءِ دروشم و رنگ گندگا کہ ہمے وڑا فلسفہ ہم گندگا کہ آئی لٹریچر ءِ گیشتریں بہرانی توکا فلسفہ و نفسیات باز نزیک انت۔ واجہ ما اے بابت ءَ جست کنیں۔ واجہ، تئی لک منت کہ تو مئے مراگش ءَ بہر زو۔ ترا اولی جست ما اے کنیں کہ تئی گدارانی تہا فلسفہ ءِ ظاہر بی و بلوچی ءِ سرا اولی رندا کہ فلسفہ ءِ حوالہ نبشتہ کنگ بوتا ہم تو بندات کتا۔ تو اے بابت ءَ بگوش کہ اے دروشم، اے رنگ تئی گدارانی توکا است، اے بابت ءَ چیزے بگوش جی واجہ۔ دشتی، منتوار کہ تو منی کرا ات اور یہ دیوان ءَ برجا داشت۔ فلسفہ کہ است نا، زند ءِ یک باز اہم چیزے۔ جی۔ اور ما چو کہ فلسفہ نودربر بوتگ پنجاب یونیورسٹی ءَ چہ ما ونتگ ءَ، اور منی خیال بغیر شہ فلاسفی ءَ اور بغیر شہ فلاسفیکل چیزانی چارگ ءَ نہ تو زند ءَ زانئے، نہ تو لٹریچر ءَ پوہ بوت کنئے۔ جی۔ بچار نا، فلسفہ ءِ دو بار انت، یک کہ تو ہما نصابی فلسفہ انت اور کتابی نہ فلسفہ انت۔ جی۔ لیکن یک اپروچ فلسفہ جوڑ بی اور آئی بیس کہ است تئی فلسفہ مطالعہ چہ۔ جی۔ ما نہ گوشاں کہ ما فلسفہ، خاص فلسفہ نوشتہ کنگا، جی۔ لیکن منی اپروچ کہ است نا، وہ فلاسفیکل ہے۔ جی۔ فلاسفیکل ان the sense کہ من چیزانی بارہ جست و پد کناں۔ جی، جی۔ و منی گیشتر کارست فلاسفیکل مائنڈ ءَ گوں یا فلاسفیکل شعور ءَ گوں چیزاں دیما برنت۔ اور منی خیال ءَ یہ لازم انت۔ اور منی نزد ءَ بلوچی لٹریچر ءِ توکا، بلوچی لبزانت ءِ توکا ایشی کمتی است اور نوجوان نسل کہ است منی یہ اسٹائل ءَ گیشتر دوست دارگ ءَ۔ جی۔ اور ما اکثر کہ ورنائیں بچک منی کرا کائیں، گوایاں کہ منی دیوان بیت تو آ ہمے گوشگ ءَ انت کہ فلسفہ تئی یک نوکیں چاشنی یے داتا۔ جی۔ تو بہرحال، یعنی وتی جند ءِ ادراک انت کہ آ چو خیال کن۔ جی، جی۔ تو ما وا زبردستی فلسفہ مان نہ کناں، ما جی۔ زاناں کہ لبزانک کہ است نا، یا آرٹ، لٹریچر فلسفہ نہیں۔ نا۔ لیکن فلسفہ توکا سیاست، لبزانک توکا سیاست ہم کئیت، فلسفہ ہم کئیت، مذہب ہم کئیت، جی۔ نفسیات ہم کئیت۔ جی۔ واجہ انچو کہ لٹریچر ءِ توکا تئی کرد ستا کرزی، تو چی سرپد بے کہ لٹریچر یا ادب، لبزانک زند ءِ توکا چہ وڑیں بدلی کاری یا زند ءَ چہ وڑا خوبصورت؟ لٹریچر چو کہ من سمجھتا، دشتی کہ لٹریچر یا لبزانک کہ است نا، ترا تئی زند ءَ چہ کمکے برز کنت۔ جی۔ اور تئی فکر ءِ تہ یک نوکیں چیزے کاری، دیما کاری۔ نارمل ہیومن بینگز، مردم کہ استن زند ءَ چو کہ است ہمے ڈول ءَ چارگ ءَ انت۔ لیکن منی خیال ءَ، بلکہ یہ فیکٹ ہے کہ زند ءِ چارگ ءِ دومی پہنات ہم است انت، دومی چارگ ہم است انت۔ ضروری کہ ما چیزانا وتی ہما ساری روایتی حوالاں چہ بچارن۔ جی، جی۔ چونکہ ما اکثر وتی روایتی حوالاں چہ ریفرنسز چہ زندہ چارن، مذہب ءَ چارن، نفسیات ءَ چارن، فلسفہ ءَ چارن۔ لیکن ایشان دران چہ جتا یک دگہ شعورے ہم است مردم ءَ۔ جی۔ آئی فلائٹ آف امیجنیشن بگوشے یا ادراک بگوشے۔ جی۔ منی خیال ءَ آئی خاطر ءَ ما کبھی کبھی امیجنیٹو سٹرکچر جوڑ کنیں۔ جی، جی۔ مطلب ایش کہ لبزانک ءِ توکا تو ضروری نہیں کہ یک ساری ءَ موجودیں یک راہ و دگ ءِ سرا تو برو۔ اور تو وتی امیجنیشن ءَ چہ نوکیں چیزاں کریٹ کنے اور جی۔ آ نہ دیما برے۔ لیکن پدا تئی ہمے امیجنیٹو چیز گوں حقیقت ہم تعلق دار جی، ہے۔ جی۔ مطلب بیس ہما حقیقت ہے کہ تو آئرا، آئی توکا زندگ ہے، آئی سماج، آئی راج توکا زندگ ہے، تو دود و ربیدگ ہے۔ پدا تو چاہیے در کائے، جی۔ تئی امیجنیشن ترا برز بارت۔ جی، جی۔ اور پدا تئی لفظ کہ اسے شر ایک سٹرکچر ہے۔ جی، جی۔ لبزانک کے مطلب چی ہے؟ ہاں۔ لبزانک کے توکا تو سٹرکچر جوڑ۔ جی، جی۔ آ سٹرکچر ءِ تعلق وہ زندہ ہیں۔ جی۔ وہ الگ ہے، زندہ سے جتا ہے۔ جی۔ یک رائٹر ہے تو اگر ماسٹر پیسز ہے نا بوان یا کہ آرڈینری یا رائٹنگز ہے نا بچارے، جی۔ تو مدام گندے کہ یک نوکیں سٹرکچر ہے دیما۔ جی۔ فارمیشن، سٹرکچر ہے، فارمیشن لٹریچر ہے کار ہے۔ یک چیز گوستا، آئرا تو پدا ری لیو کرنے، جی۔ پدا زندگ کرنے۔ جی۔ This is literature. جی۔ اور منی خیال ہے یہ ایشی توکا، مردم توکا ایک تبدیلی لازم کا۔ واجہ چونکہ تئی گدارانی تہا انٹرنیشنل سطح ءَ لبزانکانی اثر گندگا کہ تو ایشی بنیاد ایش انت کہ چے بوت کنت کہ تو اے دگہ لٹریچراں وانے یا تو اوت ءَ تئی وتی روگ و آہگ است انت، اے شرپداریں اشکنوک زانگ لوٹاں کہ اے سبب چے بوت کنت؟ دشتی، ما ترا اے چیز ءَ بالکل پک گوشاں کہ بچار مئے توکا، مئے وتی چاگرد ءِ توکا یا اسلامی کلچر ءِ توکا گدار نویسی اور آزمانک نویسی نہ بوتا۔ جی۔ اور اگر تو گدار نویسی ہسٹری ءَ بچارے تو ڈان کوئزوٹ اولی ناول بوتا کہ 18ویں صدی شروع ءَ نوشتہ بوتا یورپ ءِ توکا۔ اور ڈان کوئزوٹ ءَ، کوئکیوٹ ءَ پد، کیوزوٹ ءَ پد، اے ایک سلسلہ ءِ دیما شتا۔ تو یہ بیسیکلی ایک ویسٹرن آئیڈیا ہے بوتا۔ جی۔ اور تنی وقت ہم استے۔ خیر، نو ایسٹ ءِ توکا ہم باز ناولسٹ پیدا بوتگاں، گدار نویس پیدا بوتگاں۔ لیکن یہ صنف کہ است نا، تنی وقت چو مئے کرا رواج نہ زرتا۔ جی، جی۔ اے ما جست واجہ گوں تو اشتیں کہ ایشی سبب چیز ہیں کہ یونان ءِ اندوہ المی اثر ہیں کہ تئی لٹریچر ءِ توکا ہستیں یا تئی نثر ءِ تہا ہستیں یا تئی وتی اے بابت ءَ چیزے شرپدار اشکنوک تئی گوشگ ءِ مطلب ایش کہ من المیہ ءِ ما سر چمگ و بڑے بارہ گپ بجن کہ المیہ ءَ بیسیکلی لٹریچر و فلاسفی ءِ توکا اکثر مردم گریک ٹریجڈی ءِ گپ ءَ جنن، جی، جی۔ گریک المیہ ءِ گپ ءَ جنن۔ منی خیال ءَ اے تھیم منا اے خاطر دوست بوتا کہ ما وتی زند ءَ چاریں، دومیانی زند ءَ چاریں، وتی کارستانی زند ءَ چاریں۔ جی۔ تو منا ایک فیلنگ ہمیش بیت کہ مدام اگر تو گندے گوں ہر وشی ءَ یک غمے بندوک۔ جی، جی۔ اور ہر وشی کہ است نا، شادمانی یا وشی عارضی ہے، ہاں۔ وقتی ہے، ہاں۔ گوزیت۔ ہاں۔ اے احساس ترا پرچے بیت؟ جی۔ ہیومن بینگز ءَ پرچے بیت؟ تو منی کارستان ءِ تہا ہمے چیز مارشت ہمیشہ است۔ جی، جی۔ کہ آئی توکا یک سینس آف ٹریجڈی است، جی، یک جی۔ ٹریجک سینس است۔ جی، جی۔ اور اے ٹریجک سینس آئرا دیما ہم بارت اور آئرا پدا اے مایوسی ءِ سینس ءِ توکا نہیں۔ جی۔ مطلب ایش کہ تو اگر زند ءَ بچارے تو زند دائم وشی ہم نہیں۔ جی، جی۔ ایشی توکا تہلی ہم مان۔ جی، جی۔ ہمے تہلیانی شعور و ادراک کہ است نا، سینس آف ٹریجڈی۔ ہاں۔ اور ایشی ءَ ٹرانسینڈ کنگ ءَ یا ایشی ءَ برز روگ لٹریچر ءِ مزنیں رول۔ جی۔ اگر لٹریچر، فلسفہ، ایون ڈیپر مذہب، جی۔ اگر مہ باں تو انسان ءِ واستہ ٹرانسینڈنس وتی دکان، وتی دکان ءَ اندوگاں چہ برز بئیگ ءِ دگہ راہ نیست۔ تو لٹریچر یک لحاظ تھراپی ءِ مست ہے۔ مطلب ترا یک فیلنگ دنت کہ گوں وشی ءَ مان ڈکھ مست اور یہ ڈکھانی ٹرانسینڈنس ہم ضروری۔ جی۔ واجہ انچو کہ تو شروعات ءَ افسانہ نبشتہ کتا، پد افسانہ نیمگا تئی رجحان تو کم ہے، ناول تو گیشتر نبشتہ کنگا ہے۔ حالانکہ انوگیں دور ءَ گوشن کہ نوکتریں دور ءَ گیشتر مردم افسانہ نیمگا رو کہ یکے نشست ختم بی و وقت ہم کم ہے و وانوک واسطہ ہم۔ منی بنیادی شوق گوں آزمانک نویسی ہے۔ اور ما نونم آزمانک باز نوشتہ کرتو، منی دو سے چار والیم تو چاپ بوتو، سے چار پروسیس توکا۔ منا آزمانک گیشتر دوست ہے۔ بچار، مانی کنسیڈریشن اے نہیں کہ شارٹ سٹوری تو اے خاطر لکھے کہ it's for a short time۔ اصلا گپ ایش کہ رائٹر خاطر، رائٹر وتی خاطر نوشتہ کنت۔ اگر منا اے فیلنگ بی کہ مرچی منا یا باتیں روچ سال پد منا افسانہ نوشتہ کنگی، ایک آئیڈیا منا سٹرائک کنت اور منی ادراک ء تک ء، شعور ء تک ء، من ہم آئیڈیا آزمانک ء شکل ء نوشتہ کنیں، لیکن منی نوں عادت انچو بوتہ کہ ما آزمانک شروع کنیں، پدا ناول گدارے جوڑ بی۔ جی۔ اور اے منی پریکٹس ء وجہ ہے۔ منا رائٹنگ ء باز سخت پریکٹس ہست ہے۔ مثلاً من گوستگیں روچان منی خیال ء اے ماہ ء توکا منی خیال ء من سن چار ناول نوشتہ کرتگ۔ باز خوبصورت، باز اور مرچی باندا ما یک ناول ء سر کار کنگ ء، آئی نام انت برزخ۔ ہاں، برزخ۔ برزخ۔ ہاں۔ بلوچی چے گوشنت؟ برزخ۔ برزخ، ہاں۔ برزخ ء سر کار کنگ ء نا۔ نوں منا انچو پریکٹس بوتہ کہ ما وتی امیجنیشن آؤٹ اسٹریچ کنیں و پدا ما قلم ء ندار۔ جی۔ واجہ لٹریری، ادبی مردم و سرپد ہم، بلے لس مردم، عام مردم ہوں زانگ لوٹی کہ سیکرٹری و چیف سیکرٹری باز گوستہ بلوچ، بلے منیر بادینی ء اے ازم و اے گنوکی چے وڑا رستہ کہ آ نبشتہ کنان روان انت؟ تو شر گوشتہ کہ لٹریچر تو گنوکی ہے، خیر، لٹریچر است تو گنوکی ہے۔ جی۔ بچار زاہد، یک کہ تو ہمیش کہ تو عام مخلوق ء ڈولا تو زند ء انچو چارے۔ جی۔ لیکن اگر تو زند ء مختلف صورت ء چارے تو گنوکی ہے۔ گنوکی ہے۔ یہ گنوکی نہیں، یہ چی توکا منی خیال ء یک ٹیسٹ، یک چاشنی، یک تام است۔ تو تئی گپ راست انت کہ منا اے چون شوق بوت۔ اصلا منا گوں بلوچی فکشن ء اے خاطر شوق انت کہ من بلوچی فکشن ء انٹرنیشنل صورت ء برز کنگ لوٹیں۔ ما ہسٹورین نہ اوں، ما سائنٹسٹ نہ اوں، ما فلاسفر یا بکش سینس ء توکا نہ اوں، اور ما شاعر ہم نہ اوں۔ لیکن ایش انت کہ من بلوچی فکشن ء، منی یک ڈٹرمنیشن، یک ول ہے کہ من بلوچی فکشن ء ماڈرن، جدید دور ء تہ اور نوں مرچی باندا منی خیال ء پاکستان ء ایدگہ زبانانی توکا من ٹرائلوجی نوشتہ کرتگ کہ ایدگہ اردو ء تہ ہم نیست، جی، جی۔ سندھی ء تہ ہم من نزانی ہست کہ نیست، پشتو ء تہ پکا پکا نیست، ہاں۔ پنجابی ء تہ نیست۔ من ٹرائلوجی نوشتہ کرتگ، نوں یک کوارٹرٹ ء من نوشتہ کرتگ۔ جی۔ کوارٹرٹ ء مطلب ایش انت کہ من چار والیم ء توکا یک ناول نوشتہ کرتگ۔ جی۔ تو اے بلوچی فکشن ء واسطہ مزنیں مال و مڈی ہیں۔ ہاں۔ اور منی واسطہ ہم امپورٹنٹ ہے کہ ما وتی دل ء ہما چے گوشنت بڑاس ء۔ ہاں، کتھارسس گوشنت۔ کتھارسس۔ کتھارسس ء بدر کنی۔ ہاں۔ نوں کسے ایشی ء وانی، کسے ایشی ء نہ وانی، کسے ایشی ء چون گیا، و ریڈر ء سرا منا گوں آئی ء تعلق نیست۔ اناں واجہ تئی لٹریچر ء اہم تریں بار گدار بی وانگ بوگا، ورنا وانگا ہم تے، ایشی سرا کار ہم کنگا ہم، و اسٹوڈنٹ یا اسکالر یا ایم فل ہم کتا۔ واجہ بلوچی لبزانک ء باندات ء چہ وڑ گندے؟ انچو تو وت معاملات ء سرپد ئے انٹرنیشنل دشتی منی براس، منی خیال ء تئی کوئسچن شر، من وتی جندے رائٹنگ ہیبٹس ء چاریں نا، ہاں۔ منا انچو نظر کئیت بلوچی ء باندات سخت روژنا ہے۔ روژنا، باز زبردست۔ اور بلوچی ء باندات اے خاطر روژنا ہے کہ مرچی نوجوان نسل ء توکا اے زیادہ ہو بس ہے۔ بچار منی وتی جند ء کنٹمپریریز، ہاں۔ من زانی کہ نہ منی لٹریچر ء وان، جی۔ نہ دنیا ء لٹریچر ء وان۔ جی، جی۔ ہرچنکہ کسے کنٹمپریری من دیستہ وتی دور ء، جی۔ آ گیشتر مردم لٹریچر نہ وانت، آ اخبار وانت، جی۔ حالتاک وانت۔ حالتاک۔ اور یا انٹرنیٹ ء سرا چارت۔ جی۔ نوجوان نسل ء توکا من چارتا، خاص کر مکران بیلٹ ء اور گیشتر نوجوان فلاسفی اور سائیکالوجی اور لٹریچر وانگا۔ اور ایشانی ربط چو کہ من ترا ساری ء گوشتوں، فلسفہ، نفسیات اور لٹریچر۔ لٹریچر، ایشان یہ گو یک دومی ء چو روچ و ساہگ ء ڈولا۔ جی، جی۔ من نزانیں کہ کس رائٹر یا کس ریڈر ء لٹریچر ء ٹیسٹ ء زرت کن، ہما صورت ء زرت کن وقت ء کہ لٹریچر نہ وانتا، فلاسفی نہ وانت، سائیکالوجی اے بی سی ءَ نہ زانت، تو آ لٹریچر ءَ چون انجوائے کنت؟ یک نبشتہ کاری واسطہ عام صورت ءَ اگاں آبزرویشن، مردمانی نفسیات یا چاگرد توکا آبزرویشن کنگ، چار و تپاس کنگ، جائزہ گرگ، اے چنچو المی ایں کہ اے بیس، اے سما بوگ، آ وتی نبشتہ آپ بچار آبزرویشن ءِ گپ ہر کس جنت، but this observation is inner. Inner. مطلب ان the sense رائٹرانی توکا، شاعرانی توکا یا تخلیق کارانی توکا یک انر کوالٹی است آبزرو کنگ۔ من تو نشتگاں گپ جنگا، من ترا اسس کنگا۔ جی۔ اور من ترا جبلتاً، at the back of my mind، من زانگا ہوں کہ دشتی ءِ معیار چے۔ ہمے خاطر من وقتے کہ نوشتہ کنیں تو من وتی کارستانی کریکٹرائزیشن ءَ، ہاں۔ انسٹنکٹیولی کنیں، جی۔ دمانی تک کنیں اور من ایشی گیشتر نہ سوچیں۔ جی۔ فرض کہ من اگر زاہد دشتی صاحب ءِ کریکٹر ءَ پیش کنگا ہوں تو انر منی توکا، ہاں۔ یک آبزرویشن ہے۔ جی۔ آبزرویشن مسٹ ہے۔ جی۔ آبزرویشن ایشن کہ یک کنسنٹریٹڈ اور کنسرٹڈ، ہاں۔ ایفرٹ تو کنے کہ تو چیزاں سمجھگا ہے، ہاں۔ تھیوری چانا، فلسفی چانا سمجھگا، آبزرویشن۔ یکی تو چارے، نیچر ءَ چارے۔ منی واسطہ قدرت اور فطرت اور نیچر گیشتر انسپائرنگ ہے۔ جی، جی۔ اور ما گیشتر انجوائے کنیں اور منا نیچر ہم انسپائر کن۔ ما نوں یک ناول شر لکھتا، ای توکا ما ہمے پیش داشتا کہ یک مردم شہر ءَ چہ دور، ہاں۔ یک میتگے ءَ، یک ہلکے ءَ روت انت۔ اودا آ روچ ءِ ایر برکتی ءَ چون چارے، ماہ چون چارے، استالاں چون، کہکشاناں چون چارے۔ This relationship is important for a fiction writer, for any writer, for any man. جی واجہ، مئے گڈی سوال ایں۔ آخر ءَ تو اے ہمے نوک باہندیں نبشتہ کار ہم کہ آ افسانہ نبشتہ کنگ لوٹاں یا وانگ لوٹاں، تو آہاں سکین چے وڑا دیئے، تو آہاں چے وڑا سر و سوج کنے کہ آہانی وتی فیلنگ ایں، وتی جذبات ایں، بلے پدا بھی بازیں مردم بچار، ما تئی گپ ءَ سرپد بوتیں، گشتے کہ یار تو کسے را پیغام دات نہ کنے۔ بچار، اگر ترا لٹریچر ءِ شوق است، فلسفہ ءِ، ہاں۔ گڑا تو وانے، وانے۔ انجوائے کنے، ٹیسٹ کنے۔ اگر ترا نیست تو نہ وانے۔ ہاں۔ منی خیال ءَ نوں ما گندگ ءَ نوجوان نسل ءِ توکا یک حب است، یک شوق است۔ آ وتی لٹریچر ءَ زانگ لوٹاں، دنیا ءِ لٹریچر ءَ ہم زانگ لوٹاں۔ اے something, it is something very, very inner، ایشی تعلق ہے۔ لیکن من کہ چونکہ زانتا یا سرپد بوتا کہ گیشتر وانگ، گیشتر پریکٹس، رائٹنگ ءِ پریکٹس، ہاں۔ گیشتر کنسنٹریشن، گیشتر آبزرویشن، وانگ سخت ضروری ہے۔ مثلاً ایش انت کہ اگر تو دومی رائٹر نہ وانے گڑا تو تئی تجربہ ناسرجم ہے۔ جی، جی۔ تو ظاہر ہے کہ تو کپلنگ ءَ وانے، تو دوستویسکی ءَ وانے، تو ٹولسٹائی ءَ وانے، تو چیخوف ءَ وانے، تو ٹرجنیو ءَ وانے، تو سومرسٹ مہام ءَ وانے۔ ایٹ the back, نوں منی بیک ءِ توکا بازیں رائٹر انت گارڈ مارڈن، لیکن ما ایشاں یک نہ صورت یا ہر جاگہ کہ بوتا ما ایشاں وانتا۔ جی۔ تو ایشانی ٹریک منی تھاٹ ءِ سر ءَ لازم است۔ و ما وتی ورنائیں نوجوانیں بلوچ ریڈران اور رائٹران ہمیش کنیں کہ they should go beyond their traditions. جی۔ ما بلوچی فکشن ءِ سمت ءَ بدل کرتا۔ جی، جی۔ شر کرتا یا بد کرتا، اے ریڈر کن، لیکن ما روایتی سٹوری کدی نوشتہ نہ کنیں۔ جی۔ انلیس کہ منا یک چیزے متاثر انچو نہ کرتا کہ آئی توکا من جکسٹاپوز کنیں چیزاں چاریں۔ اور پدا گڑا تو ریئلٹی ءَ چارے سمجھا کہ الٹیمیٹلی تو مئے دنیا ءِ توکا زندگ ایں، اشی حقیقت ءَ چارگ لوٹاں، سمجھگ لوٹاں، پوہ بیگ لوٹاں۔ منی خیال ءَ بلوچی ءِ لٹریچر بندات پاکستان ءِ ایدگہ زبانانی مقابلہ۔ جی۔ مرچی تئی فکشن، بلوچی فکشن، اردو فکشن، پشتو فکشن، سندھی فکشن ءَ چہ برزتر انت۔ جی۔ اے خاطر نہ کہ من 115 ناول نوشتہ کرتا، نوجوان نسل وت اشی ءَ نوشتہ کنگا جی، جی۔ اور فالو کنگا یک ٹریڈیشن۔ یک دگہ ریکویسٹ زاہد من کنگ لوٹیں کہ زبان ءِ بارہ ءَ تنگ نظری مہ بی۔ ہاں۔ اگر تو زبان ءَ لوٹے زبردستی لفظ جوڑ مکن۔ جی۔ ہما لفظاں تو ہما ڈولا بیان بکن، چونکہ ایشی نیچرل ہے۔ بس کہ اگر تو وتی روانگی ءِ توکا، تو وتی ٹرانس ءِ توکا چیزے نوشتہ کنگ ءَ، اگر فرض کا تو گوشے کہ بھئی یہ دنیا ءِ حرکت و ارتعاش، ہما فلو ءِ تہ حرکت ہم کئیت، ارتعاش ہم کئیت۔ اے ارتعاش عربی لفظے یا پرشین لفظے، لیکن یہ خراب نہیں کہ تو استعمال کن۔ جی۔ یا تو زبردستی تو وتی رائٹنگ ءَ ڈسٹارٹ مکن، جی۔ ان نیچرل مکن، زبردستی لفظ جوڑ کنگ۔ ریڈیو ءَ، یونیورسٹی ءَ۔ ہاں۔ ٹھیک ہے، نودربرجاہ گوشے، شاہ دربرجاہ گوشے، لیکن انلیس کہ اگر یہ استعمال ءِ توکا بیاینت، کارمرز بباں، پدا آہستہ، but let your language should expand. ایشی ءَ رچ بکنے۔ منی خیال ءَ منی سرا بلکہ اعتراض بکن انت کہ منی زبان ءِ توکا باز چیز، لیکن ما ایشی ءَ زبردستی ڈیلیبریٹلی کنگ ءَ اوں۔ باز جوان واجہ، دیوان باز وش بو، ماشاءاللہ۔ ما دعا کنیں کہ عمرہ کہ ترا گیشتر قوت و طاقت برسی، بلوچی لبزانک ءَ، خاص کر نثر ءَ، تو انچو ماشاءاللہ دیما برگا ئے، باز انٹرنیشنل سطح ءَ آئی ءَ پجارا کنگا ئے۔ اے جوانیں کارے کہ تئی افسانہ ءِ شکل ءَ یا گدار ءِ شکل ءَ تئی مواد، تئی تخلیق، ساچش دیما بیاہاں۔ تئی لک منت کہ تو اے مراگش تو منی صفت تعریف ءَ باز مکن کہ پدا من ڈسکریج بہ بیں۔ ما پرچہ کہ ہرچی کس کہ نبشتہ کرتا، I am not satisfied. جی، جی۔ من گوشیں کہ ما ہما گدارا نوشتہ بکنیں کہ آیانا تنی وقت کس نوشتہ نہ کرتگ۔ باز خوبصورت۔ مہربانی، باز باز مہربانی۔ منت وار دوستی۔ شرپداراں، ریڈیو زرگوات ءِ گلگدار مجالس ءَ شمئے مہماندار زاہد دشتی موکل لوٹی۔ انشاءاللہ دیمتری مراگش ءَ نوکیں مہمانے ءَ شمارا مجلس کنیں۔ وش و سلامت بات ئے۔ اللہ ءِ باہوٹ۔